حفتي مسبع البيتكي صبق فقراوي هيوت نخلوكي كتقبريهم زلكي نكرات قدما مستربشة وي أبز حرق اللقوان أي تكاتعيو كالاي أب حداركم مراحي نخخون أفكجلو سالساي نسب أيكي بكبت روتشن تصوعيو رابعي مستقوطع سقبلمو تحاري قريتان خحتت تزراربو عمشاي انت حزينكي يدما بقصبتي قريتها فقري بليو يقرا خبلك خلو دما امسكنيو شادشاي اب قدم كالو سبات بزعبو صبق طراي تزاربي شوعت ناديو اخبرولو شمنت نولدو هيابات كجزء اتبابعيو كمو مغبارو نعخون كمو نخغبرلك ايو زتبابعو تاشعي بفلاي ገንዘብ ኣብ ዝሓፀረሉ እዋን ዝፈትዎ ምግቢ ብምስራሕ ኣገርምዮ ሰርፕራይዝ ግበርዩ 10 ኣብ ገዛ ኣብ ዘለኹሉ እዋን ብሰራሕተኛ ኣቢልኪ ንሰብኣይኪ ምግቢ ኣይተቕርብሉ ባዕልኺ ኣገልግልዮ 11 ገዛ ምስ ተመለሰ ሓቂፍኪ ተቐብልዮ በርስኡን ክዳውንቱን ከውፅእ ድማ ሓግዝዮ 12 ብሓባር ኣብ ዝወፃእኩምሉ እዋን ፍሽኽ በልሉ ሓሓሊፍኪ ከዓ ሰዓምዮ 13 ኣብ ቅድሚ ደቅኹም ኣመስግንዮ 14 ሻወር ክወስድ ከሎ ሕቁኡ ድረዝሉ 15 ኣብ ናይ ምሳሕ ሳንዱቕ ወይ ኣብ ቦርስኡ ናይ ፍቕሪ ጽሑፍ ኣቐምጥሉ 16 ከም ዝናፈቕክዮ ትነግርዮ ጥራይ ደውልሉ 17 ቴሌፎን ክምልሰልክ ከሎ የፍቅረካ እየ በልዮ 18 ንጎ ቅድሚ ናብ ስራሕ ምኻዱ ብጽቡቕ መንፈስን ኣወንታዊ ቃላትን ሰናይ ትምኒትን ኣፋንዮ 19 ንዕኡ በዓል ቤትኪ ብምግባርኪ ክሳብ ክንደይ ዕድለኛ ምዃንኪ ንገርዮ 20 ብዘይ ምኽንያት ሕቑፍዮ 21 ኣብ ህይወትኪ ስለ ዘሎ ንኣምላኽ ኣመስግንዮ 22 ኩሉ ግዜ ጸሎት ግበርሉ 23 ብፍላይ ቅድሚ ምድቃስኩም ብሓባር ጸልዩ زيادة قدر خندي فتيهما أو كومنت صحفوا لي ناب كالو تعرفتكم شير قبلو فولو مقبارك أحكي ترسعيكم ثانك يو أني اللي أو كالو فيديو نرخب